ቅዱስ ሕያዋይ ዝኾንካ እግዚአብሔር አቦ ንባርኽካ ንመስግነካ ኣለና ናብዚ እውን እግዚአብሔር አቦ ብሰላም ብጸጋ ብሓይሊ ስለዘምጽእኻና ንመስግነካ ኣለና ሎም መዓልቲ ፕሮግራምና እውን እግዚአብሔር አቦ ሓሊፍካ ክትጸንሕ ንጸልይ ኣለና ሃሌሉያ ተመስገን ንብለካ እግዚአብሔር አቦ ክእለት ሰትብና ንመስግነካ ንዓኻ ክንጽልይ እግዚአብሔር አቦ ንዓኻ ከነምልኽ እግዚአብሔር ክእለት ዝሃብካና ንመስግነካ ሃሌሉያ ሓንሳ ኣፍቂርካና እግዚአብሔር አቦ ንሓዋርኹም ተፍቅረና እውን ዝተረጋግጽና ንመስግነካ ኣለና ፍቕርኻ እውን እግዚአብሔር አቦ ኣብ መስቀል ዝተዘርኣኸና ንመስግነካ ዝበልጽ እግዚአብሔር አቦ ካብ ኩሉ ሓለፋ ተተፍቅረና ንመስግነካ ሃሌሉያ ፍቕርኻ እውን እግዚአብሔር ኣብ ሂወትና ዝግለጽ ንመስግነካ ኣብ በረኻ ይኹን ኣብ ከተማ እግዚአብሔር ንበይንና ይኹን ወይ ምስ ኣሕዋትና ዘይለወጥ ፍቕሪ ስለዘለካ ንመስግነካ
حنسى مسفكر نحاول أفكر أفكاري حنسى مسفتها نحاول أفتو فتاوي رخي بالله نفسي رعي بالله واهي لوا بفقر تمسيت الله رخي بالله نفسي رعي بالله دسي لوا بفقر تماري الله رخي بالله نفسي رعي بالله باهي لوا بفقر تمسيت الله رخي بالله نفسي رعي بالله دسي لوا بفقر تماري الله حنسى مسفكر نحاول أفكر أفكاري حنسى مسفتها نحاول أفتو فتاوي حنسى مسفكر نحاول أفكر أفكاري حنسى مسفتها نحاول أفتو فتاوي حنسى مسفكر نحاول أفكر أفكاري حنسى مسفتها نحاول أفتو فتاوي فقر وتمسيت الله رغي بالله
በረኻ ንስዩ ኣብ ከተማ ንስዩ ምስ ኣሕዋተይ ንስዩ ንበይነይ ንስዩ ኣብ በረኻ ንስዩ ኣብ ከተማ ንስዩ ምስ ኣሕዋተይ ንስዩ ንበይነይ ንስዩ
ويبتاتي أجربيبو بركتي أسبحو دمتاتي أقبلو مجتاتي ملئو ويبتاتي أجربيبو بركتي أسبحو دمتاتي أقبلو مجتاتي حنسا مسفكر نحوالو سفكر أفكاري
هللويا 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 عداي كله وديكايو عفت مسكال زازيم كايو زيت خفل يلبنمو مسكنك عداي كله وديكايو عفت مسكال زازيم كايو زيت خفل يلبنمو مسكنك مسكنك اللخو مسكنك مسكنك اللخو مسكنك مسكنك اللخو مسكنك مسكنك اللخو مسكنك هللويا قويتا تمسكن قويتا تبارخ قويتا لعلبل كل عدانا ودي خايف تمسكن زي تخفلون يلن እግዚአብሔር زترفون يلن እግዚአብሔር قويتا تبارخ لعلبل بنجر كل نسخة خبر in Jesus name amen هاليلويا ኢየሱስ ክርስቶስ قويتا እዩ تمالن لومن نزل عالم نسو قويتا እዩ نزل عالم نسو هياو እዩ هاليلويا هاليلويا لما عند حزي أمس إذا لخور استي كاب أملاخ زركب عرفتي أسبل مالتي هاللويا أبغى أبيهر كنا عرف لبنا كنا عرف أمرنا كعرف هاللويا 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 سيك زابير تمسكن تبارخ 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 هاللويا نشتي الله نط صحفكم نع آخرنا ببينا هاللويا زل علماوي عرفتي أسبل هاللويا እግዚአብሔር አምላኽ በመገድ ኢየሱስ ገይሩ ናምናይ ዘል ዓለማዊ ዕረፍቲ አሰጋጊርና እዩ እዚ ቅንያት ፋሲካ ሓደ ካብቲ ዝዓበየ በዓላትና እዩ እግዚአብሔር ይመስገን እቲ ፍሉይ ዝገብሮ ከዓ ኢየሱስ ንዓና ነንመዓልቲ ዝኸውን ዕረፍቲ ክህበና ኢሉ እዩ ስለና ኣብ መስቀል መይቱ ብሳልሳይ መዓልቲ እውን ዝተንስአ ንዓና ህያው ወይ ድማ ናምናይ ዘል ዓለም ምስኡ ክነብር ኢሉ እዩ ስለና ዋጋ ዝኸፈለ بزي نادم كل جزء فاسكاناي النبل حمت متى حنت معلتي نبعلو تراي زي كونس تايدا وانجيل إننا نجرنا معلتاوي حلفنتنا نواز قالو من قست أملاخ كسفح علمنا بكريستوس كتقلل كل سبنا من يزل عالماوي عرفتي كسجاجر ليتن معلتن أكل هوتنا نبرانا خوينو كنسر حلو خاب قويتا زتوهبنا حدريو امبر ناي كدانن ناي بلعن ناي مستين ناي فلالاين ايكونن مالتيو لازم كل جزء نزلنا ذكرناينا نبعلو مالتي እግዚአብሔር ይመስገን معالتاوينا دما نبعلو مالتي እግዚአብሔር معالتاوينا نيسوس نذكره معالتاوينا نموت نذكره هاليلويا سلامنتاي بؤو سلاز عرفنا هاليلويا نامناي زل ዓለማዊ عرفتي زسلاز سغاغرنا እግዚአብሔር ይመስገን هاليلويا ወንጌል ማቴዎስ ክንሪኢና ምዕራፍ 11 እግዚአብሔር አምላክ ይመስገን ከመገር ያዕሪፍና እግዚአብሔር ክንሪኢና ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንሱ ሕያው እዩ ሃሌሉያ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ካብ 28 ስጋብ 30 ክንሪኢና أتم كلهم تتصعرون صار زخبدكمن إلو سازين كله زخون تعويعتي يسوع كريستوس هاب زتوع زلا مالتيو انتايلو أنا كعرفكم نهباينو أنا انتاي كجبركم كعرفكم كتعرفوا أباي من كعرفكم يسوع كريستوس كعرفنا متى نبي متسو نابكالي نابكم زخيدو أيكونن زبل زلو نبي نعو إبلنا الله مالتيو سلامنتاي ناباي نعزب لنا تمخنيات دمازيو أنا لوهي فتسم لوهات أب እግዚአብሔር ስለዝከብ أب يسوس يزركب لبي ونتحتيو ملؤ تحتنا أب يسوس يخات رخبو أرعتي فوكس صوري قليل يمو أرعتي صرو كاباي تمهارو كامن تمهارو كاب عالم تمهارو أيكون نزبلنا زلو وي كاب تفلالي نجار تمهارو أيكون نزبل زلو كامن دا تمهارو كاباي تمهارو كامن كاب يسوس
تمهارو ننفسكم كأنتي كترخبيهم عرفتي كترخبيهم نفسنا أبي عرفت تركب أبي يسوع عرفت تركب زي أبي هيري مسكن سي يسوع تبارك يسوع العلبل معرفي ناس لزخنا سلزخون كاغويتا هاليلويا سلز عرف كاننا تمسكن لذي نبي يسوع نعو نبي نعو قبلنا هلو نبي يسوع نعو انتي كنجبر كنعرف نبي يسوع نمت انتي كنجبرينا كنعرف متى عرف كنبل كاب عالم كنعرف كاب تفلالي نجارات كاب حاتات كنعرف كاب سيطان كنعرف كاب تفلالي تعرنا إذا علم انتي كنجبر كنعرف متان يسوع انتي لنا نبي نعو إلنا مالتي እግዚአብሔር أملاخ مسكن هاليلويا السيو انتي زلو فتصم عرفت زلو أفت مسكن زازمو نسيو نخلو زازيمو أم مسكن كله غيرو كله سريحو يبنا مالتي እግዚአብሔር أملاخ مسكن سب فتصم كونس لزيكل نسجن فتصم سب كوينو متينا فتصم أملاخ كوينو متينا يسوع لذي السو فتصم عرفتي اللو مالتي فتصم عرفتي خابينا نرخبو كاب يسوع ترحينا نرخبو كاب كلا أين رخبونينا فتصيم كأي رخبن كما خايلن كم يسوع يلن نبلو نزي مالتي عزيزة تأمام عرفتي أب يسوع ترحي زل أب كالي يلن أي ترخبوني خا أب نجستات أي ترخبوني خا أب محزاي أب عركي دبهال نجر أي ترخبوني خا عرفت زي عرفت زي أب يسوع ترحي زركب السوت راح يزعرف سلازي تعرف إن حد اللي خان من كتحزال لك نيسوس كتحزال لك مالتي እግዚአብሔር ይመስገን ፍጹም ዘተአማምን مالتي ميت خام ميت ዘተአማምነና ኢየሱስ ጥራይ مالتي هاليلويا كم أي ترخبن سجحج كم يسوع سجحج أي ترخبن تتصنعوا ترأيوا تمرميروا تاريخات كلهم تمزجبهم كم يسوع كن سجحجي أي ترخبن زلوا نزلنا فلت كن علم يسوع سجحجي هاليلويا تنزق ولا مالتي نزق ولا خأزرخبا انتايو حاون هال تاني أتركب علم هاليلويا غنياتو تعرفتي نسوت راح سلزغني እግዚአብሔር أملاخ مسكن هاليلويا كلاي قرنطوس كأخرينا كلاي قرنطوس معرف حموش تخرينا እግዚአብሔር أملاخ مسكن كابدو ما እግዚአብሔር كمهرناي هاليلويا كلاي قرنطوس معرف حموش تغسع إسرا خمس دمان سلازي نحنا أبكندي كريستوس لأخاتنا أمو أملاخ بأنا جيروي معدالي أبزمت حافزي أبزمت حاف قدوس زي أبو إنجيل ماتيوس يسوس يبعلو ناباين عنو نحنا خنتاينا خنبل زقبانا مالتي توم ناوزمت أنا خنتاي خنبل زقبانا نعونا بأملاخ نعونا بيسوس عرفو خنبل نزينا تتسوعنا እግዚአብሔር ይመስገን ለዚህ አምላክ በአና ጌሩን ታይገብራሎ ይመዕዳሎ አብክንድመን አብክንድ ክርስቶስ ልኡኻት ኮይና ለዚህ ይመዕዳሎ ና እንታይሉ ድመዕድ ንዑና በኢየሱስ ዕረፉ ካብ ጻዕርኩም ዕረፉ ካብ ጭንቀትኩም ዕረፉ ፍጹም ዕረፍቲ ኣብ ኢየሱስ ጥራሕ ይዝርከሞ ንዑ ናብ ኢየሱስ ዕረፉ نحنا بوت إدك أملاخ من تخنكون نتحات أزاي فلت أبكندانا حات أتكبره حدا ودو أبكندا عالم كل عالم زخون مالتي نحدا ودو بيتشاز حلفه أملاخ فقر أملاخ بزيادة قليزة حدا ودو منهم حات أزاي قبره أم مسكال سلينا تواريد مالت حات أتكوينه حات أتكبره أبكندانا سي يسوس حاتيات كوين سلازي أنا دا حاتياتي عندي أنا دا أخمي غير نبي يسوس كمت ندحر كوين حتى موسيو أكن دا حاتياتنا زموت سيو كالو زموت يلن نحاتياتنا خسكم مزغل ولا حد يلن سلازينا نبي يسوس نمت مالتي سلازينا نبقيتا نمت انت خنقبر كان
عرف كنبل كاب تفلالي لمدتات كاب تفلالي نجر عرعوت كوينو زخبدنا زبله كله كراغفلنا زخيل نسو طرح سلازخونه مالتي لازم سمن تعرق مس املاخ تعرقوا እናበላ ኣብ ክንዲ ክርስቶስ ኮይና ንልምናኩም ኣለና እግዚአብሔር አምላክ ስለዚህ ናብ ኢየሱስ ንዑ ኢልካ ምልማን ከድሊ ማለት እዩ ንዑ ናብ ኢየሱስ ኣው ይዘሎ ዕፍቲልና ክንዛረብ ግባአና ማለት ክንምስክር ግባአና ማለት እዩ እታ ዝረኸብናያ ሰላም ናብ ካልኦት ከነመሓላልፋ ይትቀንዲ ኣብዚ ምድሪ ዘለና እታ ካብ ኢየሱስ ዝረኸብናያ ሰላም ንኻልኦት ኣፋስጋ ከነብዕሎ ኮለና በዚና በቃ بزينا وشتنا خسارة زقبا بخاله أيكونن ببلعن بمستن أيكونن من قست أملاخ ببلعن بمستن أيكونتن تايد أب صدقيو من قست أملاخ زركب بكريستوس يزركب صدق أملاخ بكريستوس يزركب كم يزبل النازل له بقول صدق أملاخ من تخنكون بمن بيسوس صادق تباهلنا خنسمه يسوع ريو خريئنا قويتا እግዚአብሔር አቦን ኢየሱስ ሪኡ ጥምተና ምሕረት ክገብረልና ንዑ ናብ ኢየሱስ አው ፍጹም ዕረፍትሎ ሰይ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ቀዳማይ ጢሞቴዎስ ከአኽሪና እግዚአብሔር ይመስገን هاليلويا يسوع معرف مخانينا خنري بخمي كم زعرفنا أبزرعنا كل حاتيات أب زابير أبو بق حاتيات جبرو سلينا حاتيات جبروين حاتيات سيبلو بمنم نجر بخالو بخلو تفتينو بحاتيات كنا يتفتن صادق فتسم أملاخ كينو سلينا حليفو قويتا سي تمسكن داماي تيموثاوس دما خرينا እግዚአብሔር ይመስገን داماي تيموثاوس ምዕራፍ 2 ጥቅሲ 5 ማለት አምላኽ ሓደ በይኒ እሞ እቲ ኣሞንጎ ኣምላኽን ሰብን ዘሎ ማእከላይውን እቲ ሰብ ክርስቶስ ኢየሱስ ሓደ በይኒ ሓደ በይኒ ካሊ የለን ኣሞንጎ ሰብን ኣሞንጎ ኣምላኽ ኮይኑ ከተዓርቀና ዝኽእል እሱ ጥራሕ እዩ ناب أملاخ ناب بوخ قربنا زخيل حدا يسوع ترحيو حدا كلتا قال الله يبلنا نابزي يلن كم أبك يلن نعت عموز يسوع زي فتصم عرفتي ذهب كاب كل يقعد عرفت بالبك ده أبير مسكن لذا حدا بينو نسيو أمننا منقون كينو ما أكلاي كينو ما تعرق زخونا ماني بس أملاك تعرق الناس غير يسوع تراي يسوع كريستوس هاليلويا نحات أثنا أب نفسه تعانو نحات أثنا هاليلويا أم مسكال تعانو قدم كحلف الله بتا مسكال قدم نتاج واق وستالو قدم كدحنا نانت كينو صادق زخونه مسوات يدلن يرو كاب كل حاتيات نصح غبرنا زخيل صادق زخونه غويتا نسو طرح نيرو باخ حلف الله مسوات خينو كم طعم ጨና كحلف الله قدي السوس لذا حلف خا نحنا السلام رخيبنا نحنا زلالم هاو هيوت بكريستوس رخيبنا نحنا حدش فطرت كوينا ولد املاخ كنبحال مسل هيبنا غويتا Thank you goita تبارك هاليلويا أمونغا أملاك نسبل متعرق كيرو أقيموه نمن يسوس تاك قبر كعرفنا عرفت كنركب نيزل ألم هيوت كنركب هاليلويا داماي بيتروس كأخرينا معرف كل تسرح مشتن هاليلويا داماي بيتروس معرف كل تقصي إسران حمشتن كمي كم زنبرنا تقلت سي تعمي تقرمني
ገርሚ ከም እተባራራ አባቂዕ ነርኩም ይኹም እሞ ሕጂ ግና ናብቲ ጓሳኹምን ሓላው ነፍሳትኩምን ተመሊስኩም ኣለኹም እንታይ ክትገብሩ ከተዕርፉ ጓሳ ኮይኑ ክሕልወና ዝኽእል ክከናኸነና ዝኽእል ክጓስየና ዝኽእል ፍጹም ጉስነት ኣብ ኢየሱስ ይዝርከብ ኣብ አገልገልቲ ገለ ይኮነን ብዙሕ ሰብ ንገልገልቲ ከማርር ኢኻ ትሪኦ እግዚአብሔር ግን ንኩላህና አገልገልቲ ክንከውን ፀዊዕና እዩ ንኩላህና ሂብና ጸጋ ንኩላህና ተፈላለየ ዓይነት ጸጋ በታ ንእሽተይ ትኹን እውን ንእግዚአብሔር ከነዕግቦ ክንፅዕር ዝግባእ ፍጹም ጓሳና ግን ኢየሱስ እዩ ናብ መን ንዑ ዝብል ዘሎ ናብ ኢየሱስ ንዑ ኣርዑተይ ፎኪስ ትብሎስ እዩ ናይ ኣገልግሎት ነገር ፎኪስ ናቱ ብጸጋ ኢኻ ተገልግሎ ንእግዚአብሔር ንህዝቢ ኣምላኽ ብጸጋ ኢኻ ተገልግሎ بمنفسو إخا تقلقلو كاباخا زخون من نقر يلن بقى كل تزازيمي أفت مسكال كل عدانا وسيدو يسوس كل غيروي اسوس لازا حالفه بقى بتا مسكال سلازا حالفه احنا ون هياوان كوينا احنا ون كالت قبرنا أقلقلتي حدش كيدان غيرنا نقولها تاي كنقبر وانجيل كنقر تاطعمنا يا سلام كنقر نخالقت كنبصحه بيوديا بنابراديا بنشتي نجار وين كتكون تخيلها كنقلصا بزح بخبيد نجار كنحلفها لينانيو بتا أملاخ ذهبنا بتا أملاخ كيدوا زبلنا بقى نغيد نزا سلام دما نزا عرفتي ناب كالوت نبصحيا ننقر هاليلويا يسوس معرف مخانو ننقر نمسكر هاليلويا ازي كم التبرارة أباقع نيركم يخم أمو حجقنا نابت قواساكمن حلاو نفساتكمن تمليسكم اللهم كم تبرارة أباقعنا نيرنا هاليلويا سأبهر مسكن براويان كأخن رئينا هاليلويا براويان معرف 4 كأخن رئينا سأبهر مسكن هاليلويا هاليلويا كابيوسوس سركب عرفتي خمي كم زرخبنا يا وينا نرئز لنا خمي غيرو خمز عرفنا خمي يتأمامان مخاننا يسوس عرفتي هاليلويا سب كابز سلزوات سيو ناتو أجندا سلزات وليو زي عرف أباسنا مفل لاين سخيد عرف زي بل كابز سلزوات سيو كاباي تمهارو نابلنا خلو كاب بزح نمهار كاب دقن نمهار مس نفاس نقوي نو نعونا بيسوس كاب يسوس تمهارو وتصم عرفتي اخترخبو هاليلويا براوين معرف 4 10 حمشتن كريانا دقيم بزي حاتيات سي ولنا وانتي بحاتيات هاي تفتن حاتيات هاي تسأل فتصم تصادق حاتياتنا هنادا يبلعلي تسعين نمبر من دقبر نجر يبلون مالتي دقيم بزي حاتيات سي بخلو 5 خمانا تفتنايو بخلو حالفي سب كوينوسي مكرار خيبي أبز مدر ماتيو بخلو حالفوا مالتي تسعرفو تسعفعو طوف تباهيل اللو خلو نجر أملاخو كويو جن تامن قست أملاخ كرئي اللو خمي مخانا أبز مدري خرئنا اللو خمهرنا اللو على ما نيروه كابو تلاقي خمتيو كاب እግዚአብሔር አቦ ተላእይ خمتيو نزع على مازي اخم حلال فالو كل 5 خمانا اتفتنا ينبر يسب كله تفتينيو حتات غنا ينبرون حتاتنا يبلع لي تصعينو شو انتايلو بدخامنا خزنقصلنا زيك اللي كاهن يبلنان انتايدا بدخامنا زدنقصلنا يزلنا مالتي ليق كاهنا يسوس بسمايات زحلفه عبلك كهنات يسوس ود املاخ كابزهلو الناس مئمانا نصنع ذا امنتنا انتي نغبره اب يسوس انتي غبره نصنعيا مالت اب يسوس رخبنا يا هيوت نصنعيا نخالوت نشرفا ذا هيوت زي امالتي يسوس ود املاخ كابزهلونا
بسماء انتايز قبل زحالفي عبي لك كانت هاليلويا سلازي دنقص قلنا قالولنا مالتي هاليلويا እግዚአብሔር مسكن ازي كعرفنا زخيل كدنقص قلنا زخيل كاب تفلالي شجراتنا وحس كوننا زخيل حد يسوع عبي زعبي كاب كله زعبي نالباتنا أشتو نكرات كل الخونا بزمدري السجن فتشو ما يكونن فتشو مسخاز قو ما يكونن زل عالماوي أيكونن نا يسوس جن زل عالماوي سلامنتاي سلستنسئ ميتو سلستنسئ سلينا بس هالساي معالت سلستنتئ مقابر فنكيلو سلستنسئ زابيري مسكن هاليلويا هاليلويا لازم بيني أيكون كن يسالو مساي سبي باللين زحجزني باللين زعرفني باللين نعيد أمنك حجزني سأقع زخونك كاكواد لي كايدو خمزدو بس حزبال جن يسوس أخولي انتايلوس أم وانجيل ماتيوس أسران شمونتن عسر شعاتن رأينا زافير مسكن يسوس هالنا مسانا سامس آتو ميز بلن نابزي هاليلويا وانجيل ماتيوس معرف أسران شمونتن تغسي عسر تشعاته سلاز خيدو نبوزحاتي خيدو زبلزل كيدا يكونن زبلزل نخلها هناي مالتيو نخلهم أهزام بسم أبون ودين منفس قدس النات مكم زعززكم كله كحلو خاء النام هاركم لازم حلا وزد ليو نقربون على ماتي ناب كريستوس مسمت أخا دك مزامر تيكبروم نام هاركم تيكبروم دك مزامر تيكبروم إنه دما أنا خسع مودة تعلم كله معلتي مساخمي معلتاو مساخمي زي هي وصل زخنة سلستنس يسوس معلتاوي نعناول هي وغيرنا مسو مالتي إذا معلتاوي مسانا يسوس إذا معلتاوي تسوي لنا يسوس نمعلتاو زخول نجري It's not only for one day هيكون المالتي نحن معلت راح يكون الحلف مثل العالم يوقع معنا حليف لنا مالتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ ከምተባራረ ታዋቂዕ ትብል በጣም ይገርመን ነይሩ ሓንቲ ስእሊ ርኤ ነይረ ሓድሽ ከለኹ ኣብዛ ዓዲ ዝመጻኽዎ ማለት እዩ በጣም ገሪማኒ ሓንቲ ሓብቲ ሰዲዳሃለይ ማለት እዩ ርኤያ በይነይ ከለኹ ኣብዛ ዓዲ መጀመርያ ግዜ ዝመጻኽሉ ናይ ሽዑ ህይወትን ናይ ሕጂ ህይወትን ክሪኦ ከለኹ በጣም يقرمني بتعم بق عن እግዚአብሔር يمسك نيره بتعم يمسك شعوبيني نيره حدا نيره حجقني حوات رخيبه مالتي بزحات قدسان حوات رخيبه مالتي بزحات بكريستوس خون حوات رخيبه مالتي لذا حدا زنور بزح كاينه مالتي እግዚአብሔር تاغير افرين مالتي ابت دنب مغواسون تاغير نيتيني مالتي من يسوس هاليلويا فري بزيحة مالتي هاليلويا بقويتا خبيرة عرفي لي بقى لبي عارفه شعو خمي يجنق نيري شعو خمي بقى عزي خبيتنا بركيسي حجي تمليسة خذكره الله مالتي بحق معرفي يسوس حواتي يسوس معرفي إيو كاب كله زمرات معرفي እግዚአብሔር ይመስገን አሜን እስከናይ ዳዊት ህይወት ከአሁን ርኢና ሃሌሉያ መዝሙር ዳዊት ክንከይድና እግዚአብሔር ይመስገን ከመይ ገይሩ ዳዊት ዕሪፍዎ ክንርኢና እስከ ሃሌሉያ ሰይ ዳዊት ሲን ነብሰ ዓሪፉስ ንእግዚአብሔር ከዓሪፍዎ ከም ልበይ ኢልዎ እግዚአብሔር ንነብሰ ዓሪፉስ ንእግዚአብሔር ከዓሪፍዎ እግዚአብሔርስ በዳዊት ታይሆን ደስ ይለው በልቡ ደስ ይለው ከም ልበይ ኢሉ ሽም ዝሃበው ማለት እግዚአብሔር ይመስገን መዝሙር ዳዊት ምዕራፍ 23 ክርአይና እግዚአብሔር ይመስገን መዝሙር ዳዊት ምዕራፍ 23
هاليلويا أسران سلستن أبتقص حدا هنرين እግዚአብሔር ጓሳዬ እዩ ዝጎድለኒ የብለይን መኒ ጓሳይ ኢሉ እግዚአብሔር ጓሳዬ እዩ እግዚአብሔር ኢየሱስ ጓሳዬ እዩ እግዚአብሔር ጓሳዬ እዩ ዝጎድለኒ የብለይን ኢሉ ማለት እዩ እግዚአብሔር ጓስዮ ነይሩ ጓስኡ መን ነይሩ እግዚአብሔር ነይሩ ካለ አይኮነን ነይሩ መን ነይሩ እግዚአብሔር ሕጂ ጓስኡ ንሱ ስለ ዝኾነ ዝጎድሎ ይነበረን ዝጎድለኒ ይብል ንዑ ካብ ረኸብኩስ ዝጎድለኒ ዘድልየኒ እውን የብለይ ስለምንታይ ምክንያቱ ኣብ ሰማይ ናብ ምድርን ሙሉእ ስልጣን ዘለዎ ስለ ዝኾነ ንሱ ድሌቱ ክገብር ዝኽእል ኣምላኽ ስለ ዝኾነ ማለት እዩ ግን እንታይ ኢሉ ዝጎድለኒ የብለይን ወንጌል ማቴዎስ ክንሪአና እዛ ዝጎድለኒ የብለይን ብጣዕሚ እግዚኣብሔር ከመይ ከም ዝሓልየልና ካብኡ ክንመሃር ኢና እግዚኣብሔር ይመስገን ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ጥቅሲ 26 ንዕዋፍ ሰማይ እሞ ተመልከቱ ንመን ተመልከቱ ንዕዋፍ ሰማይ እንታይ ግበርወን ተመልከትወን ረአይወን እስኪ ተዓዘብወን እስኪ ናይ ሰማይ ኣቦኹም ደኣ ይምግበን እምበር ናይ ሰማይ መን ኣቦና ማለት እዩ ንዓና ይቦና እምበር ንዑን ኣቦና ኣይኮነን ንዕን ፈጣሪአን ፈጢርዋን ማለት እዩ ንዓና ግን ኣቦና ኣቦኹም ናይ ሰማይ ኣቦኹም ደኣ ይምግበን እምበር እንታይ ገብራን ኣይዘርኣንን ኣይዓዝዳንን ኣብ ማዕከነውን ኣእክባንን ድእክብኦ ነገር የብለንን ሽዑ እንታይ ኢሉ ንስኻትኩም ዶግዳ ካባታተን ብዙሕ ኣይትበልፁ ንእግዚአብሔር ንሕና ንበልፆ ካብ ካልእ ፍጥረት ኩሉ ንሕና ኢና ንበልፆ ማለት እዩ ስለዚ ዝጎድለኒ የብለይን ዝብል ማለት እዩ ዳዊት ኣብ ህይወቱ ስለ ዝረአዮ ክጓስዮ ስለ ዝረአዮ ክዕርፎ ስለ ዝረአየ እዩ እግዚአብሔር ጓሳዬ ኢልዎ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን እዚ መሰል ውልድነት እዩ ኣቦና ኮይኑ መሰል ውልድነት ብመን ረኺብናያ እንድሕርና ብኢየሱስ መሰል ውልድነት ክትረክብ ተደሊኻ بيسوس ترحي بخالي يلن إتاما قد بيسوس ترحي بسمونو زا آمونو ولد أملاك خون انتاي هابوم مسل هابوم زابيري مسكن سازي مسل دليغا بيسوس ترحي تركب مالتك زابير أملاخي مسكن لز دربي اي دربي كانيك زابير زعرف أملاخي بزناي مدري وانت خوينو تجأني كاتهم صو ولا حدا لوت يلن سبكة تجأني قو أبلعلو قمتو انتاي كوسخ خيل منم تجأني كاتهم صيلن تايدا أب أملاخ عرف الكاغن زركب نجار الله عرفت له شو انتايلو قبل معشاها يعلني نبز عرف له مايك أي مرحني لذيذ مرحنة زي مرحنة منفس قدس ركب داقبو لدنت بمنفس قدس عرب منفس قدس يبكى أنا بكريستوس مش مسأخة ناب كل حق زبالة زمرح منفس قدس يبكى قبل بخايا حاتمو بوقت ملالس إذا مسألة إذا تركب منفس كل سابق حدر سلمتاي بكريستوس لذا أمانكا أبلونك زي أبير تنبر اللولو تستمعورو مسحال لبات بلو فيل تقبرو مالتي فيل تقبرو نجرالو أبي يسوس مسمت أخ زوها بكا نجرالو زعق بكا نجرالو زمر حكا نجرالو الله يلا ما مدك እግዚአብሔር ትሬይነግ ብረካን ዳዊት يلا ما مدو ينيرو قدمي نابت ناو ممصو قدمي እግዚአብሔር مزمارون እግዚአብሔር مغلغالون يلا ما مدو ينيرو he trained him train ገብረካ انا عخا ግን ታመገድ بيسوس ጥራሓ if you need زي training دحد ادليخا زامسل زي عند حد ليخا بكريستوس راح تركب بؤمن الله زهبك بزح مسلات الله بزح بنفيت الله خاب እግዚአብሔር ترخبو بزح الله منفس قدوس مساخا يخون انت إلك خم تصلون ينقركا يزخاخركا
ምሮኻ ከይዝንግዑን የዘኻኽረካ የዕርፈካን ውሽጥኻ ይዝንኖ ሓዘን ተለው በርቂቑ የውፅኦ መንፈስ ቅዱስ ብቃሉ የጸናናዓካ እግዚአብሔር ይመስገን ካብዛ ዓቢ ኢሉ ሙዕሻኻ የለን ንዑ አስተማቕርዎ ኢየሱስ ኣለዎ ኢየሱስ ሃሌሉያ ንሱ ንነፍሰይ እንታይ ገብራ ይህድኣ ምእንቲ ስሙ ኢሉ ብመገዲ ጽድቂ ይመርሐኒ ማለት እዚ ብእንቲ ስሙ ኢሉ ስም እግዚአብሔር ክቡር ስለዝኾነ ስም እግዚአብሔር ዓብ ስለዝኾነ ክጽረፍ አይደልየን ስሙ ስለዘይደልየ እዩ በቃ ብምንታይ ብመገዲ ጽድቂ ይመርሐካ ብናትካ ክኸውን ኣይክእልኒ ብስራኻ ብጻዕርኻ ክኸውን ኣይክእልኒ ብኡ ጥራሕ ክኸውን ኣይክእልኒ ኢየሱስ ይዘዕርፈካ ንሱ እንታይ ገብራ ንነፍሰይ የህድኣ እንታይ ማለት የዕርፋ ንነፍሰይ የዕርፋ እዛ ህይወተይ የዕርፋ እሱ መዕረፊ ካል መዕረፊ የለን ኣብዚ ምድሪ ሃሌሉያ መን ይዘህድኣና ኢየሱስ መን ይዘጸናንዓና ንሱ ኢየሱስ ምእንቲ ስሙ ኢሉ ብጽድቂ ይመርሐና ካብ ክእለትካ ኣይኮነን ካብ ሓይልካ ኣይኮነን እንታይ ደኣ ስለ ስሙ ኢሉ መርሐካ ናብ ብመገዲ ጽድቂ መርሐካ መራሒ የድልየ ጽድቂ ስቕልካ ዝኽየድ ኣይኮነን ምምሃር የድልየካ እዩ ካብ መን ትምሃር ካብ ኢየሱስ ካብ ካልእ ኣይኮነን ካልእ ዝተደባለቐ ነገር ክኸውን ይኽእል እዩ ተወሰኸሉ ነገር ክኸውን ይኽእል እዩ ናይ ኢየሱስ ግን ፍጹም እዩ ወትሩ ናይ ምሕረት ዕዳው ይዝርግሓልካ ወትሩ ደድሕሪኻ ናይ ምሕረት ዕዳው ደድሕሪኻ ይንስዕባ ንዓዳኣ ተመለስ ብለካ ንዓዳኣ እናበለ ይመልሰካ ንሕልናኻ ይበራብሮ ንሕልናኻ ምስትውዓልካ የብዝሖ ኢየሱስ ንሓጢኣትካ እውን ኣብ ምርሳዕ ባሕሪ ይድርብዮ መን ኢየሱስ ዘጸናንዓና እውን ንሱ እዩ እዚኣ ክንሪአ ኢና እግዚአብሔር ይመስገን ዘጸናንዕ ንሱ እዩ ዘዕርፍ ንሱ እዩ ብሓዘን ተሓልፍ ተለኻ መን ኣለኒ ትብል ተለኻ ኢየሱስ ኣለካ ንዓረኣዮ ፍለጦ ጣዓሞ እሱ እኹል እዩ ካብ ምጉርምራም ከውፅእ ዝኽእል ከዕርፍ ዝኽእል ከጸናንዕ ዝኽእል ንሱ ጥራሕ እዩ ሃሌሉያ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 1 ጥቕሲ 4 በቲ ንርእስና ካብ ኣምላኽ እንጸናንዓሉ ምጽንናዕ ሃሌሉያ ጳውሎስ ይብዚ ርእሱ ካብ ኣምላኽ እንጸናንዓሉ ምጽንናዕ ካብ ኣምላኽ ዝረኸበይ ማለት እዩ ነቶም ኣብ ፀበባ ዘለው ዘበሉ ኩላቶም ከነጸናንዕ ምእንቲ ክከኣለና ምእንቲ ክከኣል ከጸናንዕ ምእንቲ ክኽእልሲ እዚ ምጽንናዕ ካበይ ረኺብዎ ብፀበባና ዘበለ ዘጸናንዓና ንሱ እዩ መን ኢየሱስ ካልእ የለን ንሱ እዩ ከምቲ ስቃይ ክርስቶስ ኣባና ዝዓዝዝ ዘሎ ከምኡ ድማ ብክርስቶስ ዝኾነልና ምጽንዕና يعزز يو بقى كتصنانع زخيل مني يسوس يو كعرف زخيل كاب شاقلوت كاب حزن كعرفك زخيل متصننع تليخا نعنا بيسوس يسوس فتصم متصنانع يو شو انت ايلو بترخان مركز كان يتصنانع عني اي متصننع منفس اللو يسوس يو هاليلويا ንስኻም ሳይኻሞ ብርባራ ድመትኳ እንተኸድኩ ክፉ ኣይፈርህኒ ዝገርም ኣይፈርህኒ ዝብል ማለት ስለምንታይ ኢየሱስ ምስኡ ስለዝኾነ እግዚአብሔር ምስኡ ስለዝነበረ ብርባራ ድመትኳ እንተኸድኩ በትርኻን ምርኩስካን እንታይ ገብራኒ የጸናንዓኒ ናይ ዳዊት ህይወት ኢና ንሪኦ ዘለና ሃሌሉያ ከመይ ገይሩ ከም ዘጸናንዖ ዝነበረ በትሩን ምርክሱን ናይ እግዚአብሔር የጸናንዑ ነይሩ ብርባ ድነመትኮ እንተኸድኩ ብኸቢድ ነገር እኳ እንተሓለፈ ማለት እዩ
ድነሞት ዘለዎ ነገር ሞት ሽትተሉ ዘሎ ነገር ከቢድ ነገር እንኳን ተሓለፈሲ ክፉ ኣይፈርህን ኢሉ ፍርሂ ኣብ ውሽጡ ኣይነበረን ማለት እዩ ስለምንታይ ይኹም ዝኸውን ሓደ ናብ ኢየሱስ ስለ ዝመፀ ማለት ናብ እግዚአብሔር ስለ ዝመፀ እሲኡ ከምኡ ዝገብሮ ዘሎ እግዚአብሔር ይኹም ዝገብሮ ዘሎ እምበር ብባዕሉ ይኮነን ናይ ባዕሉ ዝኾነ ኣይኮነን ማለት እዩ እግዚአብሔር ይመስገን እዚ ኣቃል ክንርኢና ኢሳያስ 42:3 ትንቢት ኢሳያስ 42:3 ባህሪ ናይ እግዚአብሔር ከመይ ምዃኑ ጭፍሉቕ ሻምብቆ ኣይክሰብርን ተኻኺ ጥዋፍ ድማ ኣይከጥፍእን እዩ ፍትሒ ብሓቂ የውፅእ ፍለና እግዚአብሔር ይመስገን መን እግዚአብሔር ሃሌሉያ በቃ ኣነስ ተሰቢረ ኣነስ ከምዚ ኮይነ እንተ ዳኢልካ ኣነስ ከይተ በቃ ኣብ ኣፍሞት በፂሐ እዚ ስከጥፋኣኒ እዚ ስኮስደኒ ትብል ተዳሃሊኻ ኢየሱስ ግን ከምኡ ይኮነን ኣይጥፋኣኒ ኣይጥፋኣካኒ ንዓደ ኣናመን ናብ ኢየሱስ እንታይ ክትገብር ከተዕርፍ ዕርፍ ክትብል ኢሳያስ 4:29 ድማ ክንርኢና ባህርያት እግዚአብሔር ነግረኩም ዘለኹ እግዚአብሔር ይመስገን ቃሉ ዝምህረና ዘሎ ንሱ እዩ ኢሳያስ ምዕራፍ 4:29 ቃል ኣምላኽ ንገብር ንምንታይ እሱ ሓቂ ስለ ዝኾነ ናህና ንስኸሉ ከነብለሉ ንኽእል ከነግድለሉ ንኽእል ኢና ማለት እዩ ናቱ ግን ፍጹም ስለ ዝኾነ ማለት እዩ ሕጂ ጥቕሲ 29 እንታይ ኢሉ ምዕራፍ 4 ትንቢት ኢሳያስ ንድኹም እንታይ ገብሮ ሓይሊ ይህቦ እዩ ንስኑፍ ከዓ እንታይ ገብሮ ብርትዕ ይድውስኽ ማለት እዩ ስለዚ ኣይክእልኒ ኣነ ደኣ ተባሪረ ነይረ ኣነ ደኣ ጠፊአ እንደ መን ኣለኒ ትብል ተዳሃሊኻ ኢየሱስ ኣለካ ካብ ኩሉ ክዕርፍ ዝኽእል ስለ ዝኾነ ማለት እዩ ንድኹም እንታይ ገብሮ ሓይሊ ይህቦ ደኺሜ ኣነ ደኣ ሕጂ ብሓጢኣት ወዲቐ እንደ ኣነ ደኣ መን ክድንግፀለይ እሙን ሊቀ ካህን ኣሎ ኢየሱስ بسمايات زحالفه بحاتي أطرح زي تفتنه بخالق بكل استفتنه لازم ندخوم حيلي هبيو نسنفكا برتعي وسخلك حيلي وسخلك حد يجي غرمني وانا متى زي دك مبل لك منفس قدوس على وشتي لك بورن اجين كويني لك عرب منفس قدوس على وشتي لك حيل أملاخ وشتي علو زابير أملاخ سيز خين دكم كين سنف زبرت علو ونسو تاما قدقن بكريستوس يا هاليلويا هلاي قرنطوس 10:3 تغسخلت خاخن رئينا هاليلويا هلاي قرنطوس 10:3 تغسخلته كريستوس نابخاتكم برتو عمبر نابخاتكم دخونا يكونن مو بتأبايز الزارب كريستوس مسكر كم تدليو رئي كم تخلق جزء مساحاتكم كلخو زبالكو حجون كابخاتكم رحيق أخلخو نابخاتكم تتملسكو نتوم قدم زباسن نتنسترف كلاتهم كم زيدن قصلهم قدم نجيري أقدمون نقرأ الله زابير أملاخ مسكن سازي أبتم تحزبلو أبتم ناب كريستوس زمتو أبتم ناي كريستوس زخانو كريستوس نتاي أبوهم برتعيو برتاي كونن دخوم أي كونن مالتي كل جزء يسوع كريستوس الله مالتي زابير مسكن هاليلويا إيوب كأخن رئينا إيوب كمي كم زعرفوك زابير كم زد ما إلو إيوب زابير مسكن هاليلويا هاليلويا إيوب سبيتو تايك حدو إلاتو ساعة خمسة زقبرك كانو زخلو زت فعلك نولد كازت في نتريد كازت في كحدو إلاتو نو إلوا زابير مسكن زتعمو سلز نبرو زرعيو نجر سلز نبره بحريات يسوع سلز فلتو بحريات زابير سلز فلتو
ምዕራፍ 26 ጥቕሲ 2 ነቲ ሓይሊ ዘይብሉ ከመይ ዝበለ ሓገዝካዮ ኣዝዩ ፍሉይ ሓገዝ ዘለዎ መን ኢየሱስ እዩ ነቲ ጽንዓት ዝሰኣነ ቅልጽም እውን ኣድሓንካዮ ነቲ ጽንዓት ዝሰኣነ ቅልጽመይ ትብሎ ተዘይብልካ ኣነ ድኹም እየ ትብሎ ተለኻ ከድሕነካ ዝኽእል መኒ ንሱ እዩ ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽ እዚ ነቲ ሓይሊ ዘይብሉ ከመይ ዝበለ ሓጊዝካዮ ነቲ ጽንዓት ዝሰኣነ ቅልጽም እውን ኣድሓንካዮ ኣድሒንዎ ማለት እዩ ሃሌሉያ ሃሌሉያ ከምቲ ኣቐዲመ ዝነገርክኹምካ ኣብዚ ምድሪ ዘለና እንታይ መንግስቲ ኣምላኽ ከነስፍሕ ናይ ኣምላኽ ሕድሪ ከነተግብር ኢና ብሂወት ዘለና ንኻልእ ኣይኮነን እቲ ካልእ ንዕኡ መሳለጥ እዩ እቲ ካልእ ንነብሮ ሂወት ንዕኡ መሳለጥ ዝኾነና እዩ ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚ ናይ ጳውሎስ ከዓ ክንርኢና ናይ ጳውሎስ ሂወት ጳውሎስ ለወንጌል መከራ ፀግብ ከም ዝነበረ ኣብ እስር ቤት ኣብ ከቢድ ነገር ኣቱ ከም ዝነበረ ግን ጳውሎስ ከመይ ከም ዝነበረ ክንርኢና ኣብ ግብረ ሐዋርያ ክንርኢና እግዚአብሔር ይመስገን ብጣዕሚ ገሪማት ንዛ ቃል ኣምላኽ ንዓኹም ድማ ከካፍላ ኢለ ማለት እግዚአብሔር ይመስገን ግብረ ሐዋርያ ምዕራፍ 21 ጥቕሲ 13 ሽዑ ጳውሎስ ኣቱም እትበኽዩን ንልበይ እትሰብሩን እንታይ ትገብሩ ኣለኹም ኣነ ምእንቲ ስም ጎይታና ኢየሱስ ኣብ ኢየሩሳሌም ንሙማት ዳ እምበር ንማእሰርቲ ጥራይ ኣይኮንኩን ተዳልየ ዘለኹ ኢሉ መለሰሎም ይብለና ማለት እግዚአብሔር ይመስገን እዚ በኺዩ ነይሮም ንልቡ ሰቢሮም ከምዚ ኾንካ በቃ ሕማቅ ክርዩ ኣይደልዩን እዮም ነይሮም ናይ ጳውሎስ ማለት እግዚአብሔር ይመስገን ግን ኢልዎ ኣነሲ ንሙማት እውን የተዳልየ ዘለኹ ኢልዎ እግዚአብሔር ሲ ንወንጌል ወይ ድማ ስለስሙ ኢሉ መከራ ክሓልፍ ክሳዕ ሞት እሙን ክኾነሉ እዩ ሓሪዎ ማለት እዩ ለዚ ፃዊዒቱ ዝፈልጥ ነይሩ ጳውሎስ ማለት እዩ ኣነ ቅድም ሕጂ እንታይ ይመስለኒ ነይሩ ማቹሪቲ ቃል ኣምላኽ ምፍላጥ ጥራሕ ይመስለኒ ነይሩ ዋው እዚ ኩሉ ቃል ኣምላኽ ስማዓስ ክፈልጦ እየ ኢለ ሓስብ ነይረ ግን ከምኡ ይኮነን ምፍላጥ ጥራሕ ኣኻሊ ይኮነን ነቲ ዝፈለጥካዮ እውን ኣብ ባይታ ከተምፅኦ ኣለካ ማለት እዩ ምፍላጥ ጥራሕ ኣኻሊ ይኮነን ማለት እዩ ከምኡ እየ ተረዲአ ምክንያቱ ኣብ ኮሌጅ እናተምሃርናስ ሓደ ኤቴስት እዩ ነቲ ቃል ኣምላኽ ሲምህሮ ግን ኤቴስት ዘይኣምኖ ሲምህሮ ፅቡቅ ገይሩ ዝምህሮ ማለት እዩ ሕጂ ሲገርመካ እንታይ እዩ ሕጂ ቃል ኣምላኽ ንክንነብሮ እዩ ናብ ሂወት ክንትርጉሞ እዩ እምበር ፊክሽን ኮይኑ ክሓልፍ ኣይኮነን ወይ ድማ ተኻትዒና ክንሓልፎ ኣይኮነን ማለት እዩ ጥቕሲ ጠቃቂስና ጥራሕ ክንሓልፍ ኣይኮነን ናይ ኣእምሮ ጂምናዝየም ጥራሕ ኣይኮነን ኖ ሂወት እዩ ቃል ኣምላኽ እትነብሮ እዩ ፃውዒትካ ፈሊጥካ እትነብረሉ ሂወት እዩ ሂወትካ ተመሓይሸሉ እዩ ሂወትካ ትቕይረሉ እዩ ካብ ክርስቶስ ትመሃረሉ እዩ ለዚ ናብዚ ማቹሪቲ ክንመፅእ ብብዙሕ ንጭነቕ ክንከውን ዕርፍ ደይ ንብል ዋይና ዘይና ዓርፍ ብል ሓደ ግዜ ረኽባብ ከምኡ ሂወተይ ማለት ምልስ ዝብል ማለት እዩ ነቲ ቃል ኣምላኽ ክትሪኦ ከለኻ ምልስ ትብል ኦ ፃዊዒተይ ባዚ ኮነን ትብል ማለት እዩ ኣበይ ወዲቕካ ከም ዘለኻ ትርኢ ማለት እዩ እቲ ቃል ኣምላኽ እዩ ዝነግረካ እቲ ሕጊ ኣምላኽ እዩ ዝነግረካ ሓጢኣትካ የርኤካ ድኻምካ የርኤካ ማለት እዩ ኖ ኢልካ ሽዑ ምልስ ትብል ማለት እግዚአብሔር ይመስገን this is a maturity ማቹር ትብሎ ሰብ ስለ ነፍሱ ገዲፉ ስለ ካልኦ ዝነብር ስለ ኢየሱስ ዝነብር ማለት እዩ ጳውሎስ ስለ ነፍሱ ስለ ኢየሱስ ዝነብር ነይሩ ማለት እዩ ነቲ ዝተፀውዓሉ ፅዋዕ ንዓይ ነብር ነይሩ ማለት እዩ እዚ ብምንታይ ተፀዊዐነ ክንብል ይግባአና ማለት እዩ ስለዚ ኣብኣ ፐርማነንት ኮይና ፀኒዕና ንወፅኣሉ መንገዲ ማለት እዩ ብዙሕ ላዕልን ታሕትን ክህሉ ኾነ ዓቐብ ቁልቁለት ክህልዎ ይኽእል ይኸውን እዩ ግን ኣብ ክርስቶስ ዓሪፍካ ኢኻ ትገብሮ ማለት እዩ እሱ ይኽእለሉ እዩ ኢየሱስ ከውፃእካ ክሕልፈካ ሕጂ ዕርፍ ክንብል
ኣብ እግዚኣብሔር ካልእ ንኣምኖ ከይህልወና ካልእ ልዕሊ እግዚኣብሔር ንኣምኖ ከይህልወና ኩሉ ግዜ ንነፍስና ተስት እንዳገበርናያ ክንከይድ ከም ዘለና ኢና ካብዚ ንምሃር ማለት እዩ ሕጂ ጳውሎስ ክሳዕ ከምዚ ምእማን ዝእመኖ ነይሩ ንመን ንእግዚኣብሔር እግዚአብሔር ክሳዕ ከምዚ ይእመኖ ነይሩ ማለት እዩ ክሳዕ ኣነስ ንሞቴ እዚ መከራ እዚ ማእሰርቲ እዚ መቁሕ ድሕዳሪናዮ ጳውሎስን ሲላስን ብመቁሕ ተኣሲሮም ብሰንሰለት እዮም ተኣሲሮም ነይሮም እዩ ዝብለና ክንደይ ተቐጥቂጦም ገለዮም ሓለውቲ ነይሮም ማለት እዩ ግን ስርሖም እንታይ ነይሩ ኣብ ኣምላኽ ዓሪፎም ሲ የመስግኑ ጥራሕም ነይሩ ማለት ክብሪ ኣምላኽ ካርዮም ማለት እዩ እግዚአብሔር ከዓ መፂሎም ማለት እዩ እዚኣ ከዓ ክንሪኣ ኢና ክብሪ ሃዋርያት ምዕራፍ 23 ምስገረመትኒ እግዚአብሔር ቃል ማለት ምዕራፍ 23 ጥቅሲ 11 ጎይታ ከዓ በታ ድሕሪኣ ዘላ ለይቲ ጳውሎስ ከምቲ ኣብ ኢየሩሳሌም ብዛዕባይ ዝመስከርካዮ ከምኡን ኣብ ሮም ክትምስክረለይ ይግባእካ እሞ ኣጆኻ ኢሉ ኣብ ቅድሚኡ ደው ኢሉ መፂዎ እግዚአብሔር መፂዎ እንታይ ኢሉ ኣጆኻ ኢልዎ ማለት ስለምንታይ يأمنو نيرو نامني متيو ناب يسوس أمني عارفو أب يسوس لذي أيقد فكاني سخل جزء مسخا خون مالتي سخان نحر مسؤول لخاص سخا كتني مسخا سخون مغنيات أموني نس أنا هون أنصار أملاخي نيره أنصار أملاخي زعي نيره يلو وانجيلي مسكير الله اتهيوات زخانو نجاري مسكير الله لذي أبي وثنا زخنا يعني يشتي تخون عباي بجزابي يسرخبنا كن مسكر جبأنا مالتي نزي يتقنتي سأوعتنا أبز مدرسة لنا مالتي جزابي مسكن لذي شو عنتايلو نسخة أبكر ميجس ألاتي ما أديت سرع علي نرأسي بزيتي تلخيو سوى ينجرب بعلو نفسنا كبأت منفس قدس تركب أبي يسوس تمتينا مالتي حيل أملاخ نعتق بسمو دمادنك انت أمرات النري سمو حيل اللو هياويو أبكر مسألة أتخا مكتو منكرعتو كرعتو خاخس عزي كقولو حيلي تسقى أملاخ قبل عليك يهبك جن ناو أخت مسألك سنا بخاس خناو مالتي زابير مسكن توانا مليو خسع زفسس حقوس أملاخ بمنفس قدس نركبها وشتنا أوشتنا enjoy نقبره زي زفسس منفس قدس زفسس أوشتها مكراو إنها خلو كبيد نجار وإنها لو كخلو أملاخ عرفه بلك بمنفس غيرو يعرفك كاملتي عرفت بل تشجر كوي تفتحن تشجر كو من نجار تلوت أنا جري يلا جيني feel it لو إنه أنت تقبره feel تقبره يلا ما بدك هترينك بركاي زابير لذينا تفليو زبلنا زابير تفليو لي نمنعو نصدقو تفليو لي بس على ما يتتحاوسوا separate for me أباك عيد دمس أي سمعة أنا إقواساهم يلنا لا باينعو أنا أعرفكم أنا حياواي إقواساهم يلي يسوس زابير مسكن عنتايلو بحق سهلن بحقي سهلن محرتن بكل عدمي كسعبانيين بيتك زابير كأن زل عالم كنبري زل عالم عرف زل عالم ما عرفت زبلنا يا زيا زل عالم كنبري عبيتو مسؤو مالتي أبي أبتحدث يروساليم كابز جميرنا ساعتات مت أبتحدث يروساليم أبتا هيفن أبي هيفن ون مالتي زل عالم مسؤو نبر نخيل مالتي نزل عالم بوت راح خزل على ما قد كنت خيل ببعض خايك كلهم حليفهم زخ حد وكلهم حليفهم السجن له تاني ينبر نهزبي مرح يهدأ نهزبي يهد زابير هاليلويا أموت أتان رئة بدقائق قالوا أنا نايروت هوت كنرئي دالي زابير مسكن نروت كمي جيروك زابير كم زعرفا نياتو
እግዚአብሔር ይዘዕርፍ ሕዋተይ እግዚአብሔር ነገራት ክቀያይር ይኽእል ንሱ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ መጽሓፍ ሩት ንኸይድ እሞ እግዚአብሔር ይመስገን ብዙሕ ግዜ ርኢና ክንከውን ንኽእል ኢና ግን ምስ ሓሳብ ስለ ዝኸይድ እዩ እግዚአብሔር ይዕሪፍዋ ንሩት ንናኦሚ እግዚአብሔር ይዕሪፍዋ መሪርዋ ነይሩ ማራ በላኒ ክሳዕ ትብል ማለት እዩ በቃ ሃሌሉያ መጀመርያ በዓል ቤታ መይቱ ድሓር እውን ደቂ ክልቲኦም መይቶም ዝገርም እዩ ኣብ መወዳእታ ግን ነዕሪፍዋ እግዚአብሔር ንሩት ከዕርፋ ንርኢ ሩት ንናኦሚ ጥራሕ ኣይኮነትን መሪፃ ነሳ ኣምላኻ እያ መሪፃቶ ኣምላኽ ክሲ ተኣምር ክገብር ዝኽእል ኣምላኽ ኢላስ ብውሽጣ ተኣምን ነይራ ዝገርም ነገር እግዚአብሔር ኣምላኽ ስለዚ ዕረፍቲ ብኢየሱስ እዩ ካብ እግዚአብሔር ጥራሕ እዩ ዝርከብ ዕረፍቲ ኣብዛ ምድሪ ብኻልእ ከተዕርፍ ከዓርፍ እንተልካ ደኺምካ ክትውዳእ ላልያ ካልእ የላን ኣብ ጎይታ ግን ኣሎ ኩሉ ግዜ ተዕርፍ ኩሉ ግዜ ናዓብለካ ሳሕልን ምሕረትን ዘለዓለም ክስዕማኒ ብኩሉ ዕድመይ ብኩሉ ዴይሊ ማለት እዩ ኤቭሪ ዴይ ዕድሜና እንዳወስኸ ኸይድ ከሎ እዚ ሩት ምዕራፍ 1 ንርአያ እሞ ሃሌሉያ ካብ ጥቅሲ 9 ክንርአ ኢና እግዚአብሔር ይመስገን ነፍስ ወከፍክን ከዓ ኣብ ቤት ሰብኣይክን ዕረፍቲ ክትረኽባ እግዚአብሔር ይሃብክን በለተን ሽዑ ሰዓመተን ንሳተን ከዓ ድምፀን ዓዋቢለን በኸያ ኣይፋልናን ምሳኺ ደኣ ናብ ህዝቢ ክንምለስ በላኣ ክልቲአን ኣንስቲ ደቃ እየን ናኦሚ ግና ደቀየ ስለምንታይ ከምሳይ ትኸዳ ተመለሳ ደኣ ደጊምዶ ሰብኡትክን ዝኾኑ ደቂ ኣብ ከርሰይ ኣልዮምኒ ስለዝመቱ ማለት እዩ ክልተ ደቃው መይቶም ኣብሲ ለዚ ኣብ ከርሰይ የለን ተወዲኡ እያ ትብል ዘላሳ እግዚአብሔር ግን ኣብ ኣይወድእን ነይሩ ደቀየ ሰብኣይ ከየእቱ ኣሪገየ ኪዳ ደኣ ተመለሳ ተስፋሎን እኳ እንተ ዝብልሲ እረ ሎሚ ለይቲ ሰብኣይ እንተ ዘእቱ ኣወዳት ከዓ እንተ ዝወልድ ንሳቶም ክሳዕ ዝዓብይዶ ክትፀንሓ ይኽን እንተ ትወልድ እሞ ንዐን ከዓ ክምርዓወን ማለት እዩ ምእንቲ እዚ ኸ ሰብኣይ ከይተእትዋዶኸ ክትነብራ ኢኽን ኣይፋልክን ደቀየ ኢድ እግዚአብሔር ኣባይ ወፅያ እሞ ካብ ንኣኻትክንሲ ኣዝዩ ንኣይመርር በለተን ኣዝዩ መሪር ነገር ይኮይንዋ ማለት እዩ ኩሉ ዝረኸበቶ ያስኢና ስዑ መሊሰን ድምፀን ዓዋቢለን በኸያ ጦርኣ ንሓማታ ሰዓመታ ሩት ግና ምስኣ ተጸግዐት ሩት ያስዒባታ ማለት እዩ ንሳ ድማ ሰበይቲ ሓሙትኪ እንሄ ናብ ህዝባን ናብ ኣምላኻን ተመሊሳ ንስኽውን ደድሕሪ ሰበይቲ ሓሙትኪ ተመለሲ በለታ ሩት ግና ሓዲገኪ ካባኽኒ ድሕሪት ክምለስ ግዲ ኣይትበልኒ ናብ እትኸድዮ ኸይድ ኣብ ተሓድርዮ ከዓ ሓድር ህዝብኺ ህዝበይ ኣምላኽኪ ድማ ኣምላኸይ ኢላ ነቲ ህዝብን ነቲ ኣምላኽን ነቲ ናይ ሰብ ነገርን ነቲ ናይ ኣምላኽን ሪኣ ሒዛ ከይዳ ማለት እዩ ድሓር እግዚአብሔር ድማ ነገራተን ክልውጦ ኢና ንርኢ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ንበረኸት ገይርዋ ንሩት እንታይ ገይርዋ ንበረኸት ገይርዋ ማለት እዩ ብምድራውን ብሰማያውን በቲ ናይ ኣምላኽ ንኣምላኽ ዕጊባ ማለት ንኣምላኽ ኣሚናቱ ቀይርዎ ከዓ እግዚአብሔር ሞጎስ ረኺባ ሩት ሞጎስ ትረክብ ነይራ ኣብ ካልእ ዓሌት እያ ኸይዳ ግን ኣብ ካልእ ዓሌት እግዚአብሔር እንታይ ሞጎስ ሂዋ ማለት የዕሪፍዋ ማለት እዩ ኣብኡ ሲ ክትሽቁረር እዩ ዝግባእ ነይሩ ግን እግዚአብሔር ኣምላኽኪ ኣምላኸይ ህዝቢ ከዓ ህዝበይ ስለ ዝበለታ ምስኣ ንምኻድ ከም ዝቆረፀት ምስ ረኣየት ምዝራባ ሓደገት ናብ ቤተልሔም ክሳዕ ዝበፅሓ ከዓ ክልቲአን ከዳ ኮነ ድማ ናብ ቤተልሔም ምስ ኣተዋ ብዘላ እታ ከተማ ብዛዕበአን ተባዓደት እተን ኣንስቲ ከዓ እዚኣ ስምበርዶ ናኦሚ በላ ሰብ ተናዒብዋ
ሰብ ኩሉ ግዜ ኸም እዩ ሰብ ብዙሕ ነገር ክብለካ ክእል እዩ ኣብ ሰብኣይ ትጸብሕ ሓወይ ሓፍቲ ኣብ እግዚአብሔር እመን እግዚአብሔር ዝብለልካ ርአ ብኡ ተስፋ ጌርካ ኺድ ጉዕዞኻ ቀጽል ኣብ ዝምድሪ ኣብ ሰብኣይ ትወከል ንሳ ድማ እቲ ኩሉ ዝኽእል ብዙሕ ኣምሪርኒ እሞ ማራድ ኣበላን እምበር ናእምስ ኣይትበላን ናእሚ ኣይትበላን ክሳዕ ትብል እያ ኮይና ኣነ መሊኤ ኸድኩ እግዚአብሔር ከዓ ጥራይ ይመለሰን መሊኣ ኸይዳ ግን ጥራያ ተመሊሰ ግን ጥራይ ተመሊሰ ኣይትነብርና ንእግዚአብሔር ዝኣመነ ኩሉ ንሰናይ እዩ ኩሉ ንሰናይ እዩ ናብ ኢየሱስ ዝመፀ ኩሉ ንሰናይ እዩ ሙሉእ ዕረፍቲ ዝዓርፍ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ካብ መስከረለይ እቲ ኩሉ ዝኽእል ድማ ካብ ኣኽፋኣለይከ ስለምንታይ ናኣሚ ትብላኒ ኣለኽን በለተን ኣብዚ ናታ ናይ ናኣሚ ምረት ኢና ንርኢ ናኣሚ ትብሎ ዘላ እያ ትርኢ በቃ ኮይነ እዚ እዩ በቃ ሓደ ግዜ ነቲ ዝኸውን ከመይ ጌርና ንክሕዶ ብለካ ሰብ ዋና ኣምላኽ ኣሚንካ ትክሕዶ በቃ ኣምላኽ ኩሉ ክኾነኒ ኢልካ ተኣምን ትወስዶ እሞ ኩነታት ከምዝኒ ድበል ይበል ኣምላኽ ልዕሊ ኩሉ እዩ ናባይ ንዑ ኢሉ ኣነ ናብየ ዝመፅእ ኣነ ናቱ ነገር እየ ዝኣምን ዝበልክኹም ድማ እግዚአብሔር ከዕርፋ ኢና ንርኢ ማለት ከዕርፈን ኢና ንርኢ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ከነንብቦ ንኽእል ኢና ንዕኡ ምዕራፍ 3 ጥቕሲ 1 ክንሪኣ ኢና ሩት ምዕራፍ 3 ጥቕሲ 1 ናኣሚ ሓማታ ድማ በለታ ጓለይ ምእንቲ ብድሓን ክትነብርስ ዕረፍቲ ደይኮንኩን ዝደልየልኪ ዘለኹ ሕጂ ከዓ እቲ ምስተን ግዙኣቱ ዝነበረኪ ቦኣዝ ዘመድናዶ ኣይኮነን እንሆ ንሱ ሎሚ ለይቲ ስገም ኣብ ዓውዲ የዝርዩ ኣሎ እምበኣርሲ ተሓፂብክን ተለሊኽን ክዳንኪ ትኸደኒ እሞ ናብቲ ዓውዲ ውረዲ በሊዑን ሰትዩን ክሳዕ ዝውድእ ግና ነቲ ሰብኣይ ኣይትረኣይዮ ትመኽራያ ዘላ እንታይ ክትገብር ከም ዘለዋ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን እንታይ ግን ኣብቲ መወዳእታ ተመንያ ሃላ ብጣዕሚ ህዝቢ ህዝበይ ኣምላኽ ከኣምላኸይ ኢላ ፀኒዓ ስለ ዝኸደት ስለ ዝረኣየት ንኣምንታይ ኢላታ ንሩት ናኣሚ ሓማታ ድማ በለታ ጓለይ ምእንቲ ብድሓን ክትነብርስ ዕረፍቲ ደይኮንኩን ዝደልየልክ ዘለኹ እግዚአብሔር ከዓ ከዕርፋ ንርኢ ማለት እዩ ብበረኸት ክባርኻ ንርኢ ማለት እዩ ስለዚ ትዘዕርፍ መን እዩ ኢየሱስ እዩ ማለት እዩ ሙሉእ ዕረፍቲ ክንረክብ ናብ ኢየሱስ ክንመጽእ ይግባአና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ነዚ ከነንብቦ ንኽእል ኢና ክንሪኦ ንኽእል ኢና እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ሞገስ ሂብዋ ወኣስ ንሩት እግዚአብሔር ይመስገን ስለዚ ንእግዚአብሔር ዝኣመነ ዝሓፈረ ዋላ ሓደ የለን ለዚ ዕረፍቲ ካብ መን እዩ ካብ ኢየሱስ እዩ በቃ ሙሉእ ዕረፍቲ ክንረኽበሉ ንኽእል ካብ ኢየሱስ እዩ ሃሌሉያ እታ መልእኽቲ እዚኣ ነይራ እግዚአብሔር ይባርኽ ተባረኹ ንበረኸት ድማ ኹኑ እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ይዕርፍኩም ብነገር ኩሉ ንሱ ምሳኻትኩም ይኹን in the mighty name of Jesus ጸለይና አሜን